لە باتی بن ریێ چێکەن و ریا فەقیرت گیرن. وەڵای ئەڤ رێکە راستی بە مرورە وە نەکرد مە تشتێ لێرە بفرۆشین. ئیزا لە بەوێ گۆتیانە مە ئیزدیحام وێ چێت بن و ئەو رێکە درست نییە و ئەوە تەقریبا بێمەتە 2-3 ساڵە ئەڤ ریێ هۆ خەرا کردە. کودێ چێکەن پێیان چێ نەبوو. ئیزا لە باتی بن ریێ چێکەن و ریا فەقیرت گیرن. ئەمەوێ تێن بۆ خۆ لێرە کەسابەتێت کەن مەعیشەتە ژیانە خو پرێڤەت بین. بۆ خۆ تشتت فرۆشین و ناکەن بە بفرۆشین لێرە سارەوێ ڕاتگیرمت بێ ناوە لە تبی دەست دەنی لهۆوەی تبەن هۆوەی بن تبی لوێ دێش دەست دەنی ئێزە بەقاڵەکە خر خر ببوونەوە ریەک گرت ئێزە ما ئەلعانە ری کردەوە لە بەخاترە فەقیرە فەقیر و هێرا تێن چن چ کەسێ و هێرا ناچن لە بەخاترە فەقیرە ناڤریە کردەوە بەس داوا لە حکومەتی بکەین یان بێ ریە چێکەن یان حیلازە شلوا بەقاڵە بکەن جێشی بۆ دەستنیشان کەن لێرە. ئەرێ وەڵا مە حەز دەکەن بەلەدی بێ مە تەقریبەی پێنجە بەقاڵەکەی لێرە لە ڕۆڤێ بەس یە سە شارع بژگەی لە دکانە حەز دەکەین بۆ مە جێشی بەلەدی دەستنیشان کەتن بێ ڕسمی ببێ بە جێنگ و جێ بەقاڵە ئامادی بۆ خولوێ دێش شۆڵا خو پڕێوە بین ئەمە مەمنونی حکومەتیش. مە رێ کردەوە لە بە خارچی مە گۆ گوناح ئەوڕۆ هەر دەوامیش نیە دەوامە ئەوێ زە لە بەندێ مە ری کرد.